السلام عليكم، صباح الخير. السلام عليكم. كديرين كديرين لاباس؟ السلام عليكم. نعود باش نتقبلكم من جديد، يعني ولا غفيتكم السلام عليكم. مرحبا بكم في القناة ديالكم اللي هي حياة بلوغ. ما عرفت قولي لنا في التعليق واش نقدر نبدل القصية ديال الخليط واش ما نبدلش. لا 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 سي بو سي بو مي با مي با نو نو جو با حياتي انا نو سي تخو لي سي تخو. اش بغيتكم نبدلو السمية ديال القناة ولا نخلوها هكا؟ نو عيط صغير عيط سهاس. المهم قبل ما نديرو اي حاجة معاكم اليوم في هاد الفيديو معلقة الكاميرا الفوق، حيت يلا هذا هو الموقع اللي لقيت لكم باش نصور اليوم. اول حاجة قبل ما نبدا معاكم الفيديو ديال اليوم غادي نصور لكم شي برودوي وصلنا لمشيين، ماشي ليا ليهم، خديت ليهم. ايه وي با توجور بوغ ايه سي بور نو ماتنون. ها اسكو تي فولي دير توا؟ غادي دابا ها انا نسلا قول لهم صالح عماتي صالح خالتي شكون خالتي؟ فرشتي اكسبرسيون سي بور دير بونجور. واش غتقول لهم؟ لا قول لهم صالح عماتي ولا خالتي؟ Tu peux remercier pour tous les messages de soutien que tu as eu parce qu'ils ont été très gentils. Ils étaient inquiétés pour toi quand ils roulaient. Tu sais, ils s'inquiétaient pour toi. Mais j'ai dit ça que. Non, tu dis merci beaucoup. Merci beaucoup. Il fait des bisous là-bas. Voilà, merci, c'est très gentil de notre part. On vous aime très fort. Lève-toi debout. Fais un bisou. Merci beaucoup pour votre soutien. Voilà. J'ai guéri. C'est très gentil. Voilà. Avec biogaz. Eh oui. الحمد لله المهم غادي نوريكم اليوم شي حوايج خديتهم ليهم وبيان سور خديت حتى البيبي غادي نوريكم في لاباس بلا هو فرحان. اول حاجه بعدا نقول لكم هي هاد لاتوني اللي لابس. وقفي شوف هاد لاتوني وقف طلع طلع طلع. هاد لاتوني هي الشخص عندهم هاد البنات الحوايج فاشمون سي فوزي بوا دو جوغي بيان لا ميم شوز. كلشي هاد لي زارتيك كتلقاو لو ليان ديالهم في صندوق الوصف ياكو. هذا تريكو نص نص هكا مقطن ديال الصيف مع الشورت ديالو، وانا ماشي نصو مقطن ونصو حتو بشي شكل. سي كوا لا ماتيغ لا جو سي با ماتيغ مي غاتو لكن غزاين البنات كيديرو شي انصومبل للصيف واعر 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 والله العظيم. Des super ensembles, vraiment. Hein. Moi j'aime bien cette tenue de Yann. Franchement, si c'était pour un autre, j'aurais bien voulu avoir la même chose. Et la tenue de Tania, il y a un Alain, lève-toi, abat-toi aussi, monte, ne te mets pas debout, monte juste sur les épaules, sur les genoux. Voilà, le short avec les bandes. Ah ouais, oh, le t-shirt. Les poches, franchement, bien sûr. Franchement, la matière super souple, super douce. C'est de la, le coton. Coton, mais vraiment. Bien sec. Vraiment, vraiment magnifique. Franchement, j'adore. Short. J'adore cet ensemble. Ouais, il est trop bien. Ouais. Et le troisième temps, c'est un cartable pour Monsieur Alain. Ouais, pourquoi c'est la rentrée des classes ou quoi? Non, ça, elle a fait des sacs avec Oudiman. Ça compte. Allez, il y a une trousse dedans. On va partir en randonnée. Demain, ça compte. Allez, Oudiman, je croyais que c'était trois pièces, moi. En fait, c'était juste deux pièces. Deux pièces? Elle a fait très bien quand on fait trois pièces. La pochette. En fait, deux pièces. La pochette. Non, la trousse. Ah non, non, elle est là. Bah oui, dedans, trois pièces. Trois pièces. باسكو هو هاد الصاك اللي عنده هنايا تقطع ليه ولا ما شريتلوش شي انا عمرو غيشري انا عارفه راه فاشلي سوبر كوم سا جي مون ساك ادو بو موا ترانكيل مانيفيك اون بو سي كريشال نو ها لو هاكا شتو كيجي هذا هكا كيتلبس هكا فاشمون وكتجي مع واحد لا تروس هكا الا بغيتي دابا شي فلوس ولا شي حاجه بحال هكا. فوالا سي با دارجون سي با دارجون مي فوني بابيي سي با غراف سي ان شارجور دو La chargeur, comment ça se fait? Je sais pas. Alors il y a une raison, hein? Ah, c'est un sac que tu peux brancher pour le chargeur pour charger le téléphone en même temps. Hein. Tu vois? Ah, oui! Ah, zoui! Mais je t'ai acheté le cadet. En fait, c'est pas un sac. Tu passes! C'est pas un sac normal. C'est pas un sac, un simple sac. C'est un sac en jet anti-vol. Un sac collecté. Anti-vol. Anti-vol. Ouais. T'as droulé hack, hein, en fait? Ou quand tu branches, bah, tu branches le téléphone d'un coup, tu rechauffes le chargeur, n'est-ce pas? Je t'ai. Je ne savais pas regarder ça comme ça. Waouh! Alors là, attention les vélos. Hein. Ok, cool. Vous avez une charge dans le téléphone, le PC ou le PC. Voilà. Vous avez des mails dans le téléphone, vous branchez le téléphone.
Faut d'abord charger le sac, faut charger d'abord ça. Faut mettre dans le machin pour charger. Charger quoi? Charger un petit chargeur là, je pense que c'est un petit chargeur. Non. Si. C'est pas un chargeur, c'est juste une prise, tu branches dedans. Attends. Ah d'accord. Attends. Non, Yad, s'il te plaît, réfléchis. Non, non, Yad. Ou pocher ta haka, sera pour mettre de l'argent, quoi que ce soit. Ou des papiers, parce que si on n'a pas d'argent, on met des papiers. Hein, voilà, voilà, toi tu l'utilises. Parce que mon prochain un droit de sac, ouais, c'est ça, quand il est au rétro de com. Et où ton sac que je le montre? Il est au rétro de com, c'est le rétro de la terre, bon, papa. Ou oui, il est même, chez les tiges, Anna. Ou que tu es chez les Anna, ou que tu es chez les Anna, il est chez les Anna, il est chez les Anna, il est chez les T'as pas de problème. Si je dis pas moi achète, t'achètes pas. On va me chiller, on va pas. Voilà, Non, c'est bien parce que tu peux préparer des petits trucs dessus, des petites verrines, des petits machins, tu décores. Mais il faut que les verrines là, c'est un ensemble. Non, tu prends chaque fois un seul. Que les verrines là, c'est un ensemble. Les tiens, ils te collent la marre, ils te collent les doigts. Ah, que je veux vous dire, je confirme, c'est là du bois. بالنسبه انا كتخيطهم كبار طلعوا لي صغار بغيتهم دي بلا مي سي بون سي فور لي فاتيغيرين كاين عاوتاني لونطوب الثاني كي لي سيل على عايز نربو يجي ليكم او لا لا هاي دو نو نا سي اي فاتو سي مي سا على دكا مي سي دوزيام اونصون يلا يلبسوهم باش يوريهم ليكم على ما نبوس تو سيري اون تو فوا لا سي فوا Ça c'est pas grave, ça on te voit tellement. Ouais. Vas-y. Allez Yad. Mais change-toi là, viens ici. Ici on te voit pas Yad. Ici on te voit pas. Yad, ici on te voit pas. Non, là-bas. Va là-bas, on te voit pas, non? Alors c'est une tenue qui est super bien pour le sport. Va là-bas. Et là, monte sur... Voilà. Tu vois la tenue? Montre, montre qu'on voit le short. D'abord, d'abord, la deuxième tenue. T-shirt, ouais, la matière de l'eau, c'est anti-transpiration. Surtout donc les t-shirts anti-transpiration. Un autre qui est la couleur. Quand fait le bleu, le mauve. Ça respire. Quand fait le bleu, le mauve, on a le bleu, on a déjà le bleu, on a le bleu, ça marche. Et le short avec la bande aussi, pareil. Magnifique, on peut le porter aussi comme ça sans t-shirt. Et le short aussi, c'est anti-transpiration. Ouais, qui a un peu de zèbre. Il reste plus qu'à faire du sport. Wallah, il est ouais. Mais va là-bas, comme ça, il voit, il a. Matière, ouais, super. C'est trop beau. Très léger, très léger, très léger. Pour mettre des ensembles, bah, ouais, très léger, super. C'est... Ouais, du fois, il sait pas. Il c'est pas trop familier, hein. Il se perd un peu avec tout ça, mais voilà. Là, j'ai pu me perdre, maintenant, je vais être bien. Avec deux ensembles. Ouais. Non, trois ensembles. Allez, Yad, on t'attend, Yad, allez. J'ai presque fini. Vas-y, Yad. On va faire le buzz, Yad, vas-y. Tu n'es pas de slip. Non, il aime bien avoir les versions. Et Yad sans slip. Non. Hé, le slip il est où? Il fait chaud. Ah ouais. Ça fait rien, tu mets un slip ou la bière? Ouais, il peut mettre le slip. Hein, bon. Je vais demander l'autre, comme ça je mettrai déjà l'autre. Voilà, la taille va être l'ensemble à l'heure, je sais pas où. Et alors, tu l'as rien. Là, je fais genre. Ouais, je fais un cadeau. Bon, reste comme juste comme ça, reste comme ça. Alors, l'ensemble, le tel idéal. Yad, tourne, quel bruit. Tourne. ها هو حتى وقتهم على قطن بحال داك ديال ديك الساعات قطن واعر زويون هذا قطن قطن بارد ياك ما سخانش باردين موت موت واش انت تحب بغيتي يدير لك الكليمه ولا كيفاش لا ما يديرش الكليمه من باردين بالشط ديالو هكا فيه لا بوند دوش جن دو فيه لا بوند هكا في الجن بحال تلكم كتبه فيه رون رانينغ رونينغ يلا سير Voilà. Moi, j'ai deux sur Facebook, il y a trois. Non, t'as deux. Et là, on laisse le. Il y a une qui donne quand même. C'est le pied d'Ali. Rejoins-nous. Dis-le, Thierry. J'arrive.
زين vraiment magnifique. Je suis content. ما عقدت على الاثمنه لقيت الاثمنه الا تفكرت الاثمنه غنكتبها لكم تحت كل اختيك شحال كيدير ولكن فعلا البنات الاثمنه راه رخيصه تقدروا تكسيو ولادكم في هذا العيد 100 اثمنه فعلا رخيصه كاين 100 درهم كاين 60 درهم كاين 70 درهم كاين ايماجينو معايا انك تلقاي غوب ما عرفتش انا غوب بعض المره كدير 150 درهم وشي حاجه طوب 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 شي حاجه لقيت لا اذا فكرت ودخلت كتبت اقنعت من نقلب على الاثمنه راه غادي نكتب لكم كل اختيك شحال كيدير باش تعرفوا الاثمنه ديالو زوينه والله البنات الى واعره بيسي فرانس التحت ديال البلدرس الزواق اللي فيه واعر مانيفايك سي مانيفايك ما شيري والله انا بعدا لا فرانشمون كاليتي رابور كاليتي بري كاليتي توب فرانشمون فريمون لي موديل مانيفيك شوفوا ماشي كنكذبوا عليكم ولا جو في با لي ميزيت زعما راه كيخلصوا راه ما كيخلصوني حتى ليا كيصيفطوا لي غير الحوايج باش نتيستي اوكي كل شهر ونقدر نقول عليهم خايب رابور كاليتي بري سي فريمون توب نقدر نكريتيكي الا بغيت نكريتيكي شي حاجه ما عجبتنيش ولكن لحد الساعه ماشي حاجه ما عجبت زعما كلشي عاجبني باش نكريتيكي فرانشمون سي توب والاختيك السوبريز اللي غيكون موجود معنا ان شاء الله اي قريب تكبر العائله ديالنا وتولي كبير ولا حتى في اربعه على ما حنا خمسه على العائله دابا بغيت خصاين كان دار غير ما مير طوا مو اياد بغيت خصاين حتى هو ما نساوش راه جاي طواف الطريق باقي ما شري لي لا حوايج حتى شي حاجه باقي ما شريت ما عرفتش شنو غادي نشري حوايج تاع الدراري الصغار ما عرفتش ما خصني نشري ليه الكونه جو سي بلو جو في اشتي لي زابي بور لي انفون جو سي با جو في اشتي هذاك الكاتري الصغيور الكونه ديال امي ما عرفت باقي مازال ما شريت حتى شي حاجه باقي ما وجدت والو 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 وانا راه باقي لي غير شهرين ونص باقي ما وجدت والو شوفوا ليا تا تا هذا كيتلبس هكا اه يكون في علمكم شيين زادوا الكوتي ديال البيبي ما كانتش عندهم كوتي بيبي دابا داروا الكوتي بيبي افون زافي با وي زافي با لي كوتي دي بيبي داروها دابا عندهم دابا عندهم واحد واحد لو كوين خاص غير لي بيبي توسكي لي بيبي غتلقاو غتلقاو لي بوني غتلقاو التيشيرت غتلقاو شي حويجات كيهبلوا ديال الدراري وديال البنات الحويجات عندهم ديال الدراري الصغار ديال لي بيبي كيحمقوا تلقاو ب 60 درهم 50 درهم 30 درهم من بعدا شنو بعدا حماقيت بعدا الاختي كي كندير بحال هكا شوفوا كيفاش صغيور مينيون سي ترو مينيون هذا سي تلك مينيون هذا كي جاي هذا جو سي بو جا اصلا في ديال نون جو بري شوفوا انا ما عرفتش لا طاي اللي كياخذوا قلت لكم انا شحال ما بيني وبين الدراري الصغار يعني باش نعرف لا طاي كنعطى لا طاي ديال الكبار وجبت ليه هذا راه تقريبا ديال عام ولا عامين خديت ليه هذا ديال عامين ما فهمتش انا لقى انا راجع نكوموندي شي حوايج وقال لي اش الحوايج بلا طاي واش ماما باسكو سي سيت اون في سا بالو سي قلت ليه انا باش يكبر فيه دري وغيكبر فيه عامين ويلي ما عرفتش الحماق وصافي وشوفوا لي شحال زوين ديال الجين داك الجين رطب اللي كيتجبد عرفت داك الجين رطب اللي كيتجبد ولي الصديقات اسيدي يا مولاي هنا في القدام بيتي كولور وجين حمقني شحال زوين هو كبر من كرشي شوفوا كرشي كاع ما كتبان نقول لك شري لي هذا ديال ديال راه ديال عامين هذا ديال دوز نو جو سي ترو سي ترو مينيون البنات نقول لي كيس كوم اون بونسي انا جادور لي زابي ترو مينيون نو فرانشمون سي توب مانيفيك توب مانيفيك بون مو جو في لاسي دي Y'a quelqu'un, c'est pas grave.
voilà. Alors les deux articles qui restent, il y a واحد هذه القمدور راكم عارفين اذا ما عرفنا ما نقدرش لا سروال لا تريكولي ولا كاسري غير القناده انت pour la fête même chez le père pour vert Voilà, donc vraiment, vraiment, ça va être un modèle magnifique. Elle va vous présenter ce modèle. C'est top. Et nous, on est très, très contents d'avoir. Moi, je suis satisfaite. Non, franchement, tous les produits qu'on a déjà eu, franchement, c'est top. Hein. C'est très léger, ça se porte très bien, c'est facile. Même après les lavages, ça bouge pas, ça reste bien. Franchement, c'est top. Voilà, qui ne me pas. Le rayon de soleil est là. Oh là là. معها كانت مكمشه في الميكا سيت اب ولكن راه التوب ديالها باره تشوفوا الالوان ديالها غزالين كتحمق واسعه هادشي اللي بغيت واسعه باش حاجه ما تهدبنيش وطويله حتى لتحت هابطه حتى هابطه حتى للكعبه ديال رجلين باش اللي بغات تستر ماني مانيفيك لي كولور افريكا اللي بغات تستر بها حتى شي اخواني بغات تسترها تلبسها راه هابطه حتى للكعبه ديال رجلين يعني مغطيه طويل انا راه طويله وهابطه ليا يعني ايماجينيش بدق ساعه خصها مازال تنقصها وديها هكا انا حمقاتني هذه انا جادور زيتاب فرانشمون زيتاب والله الا جادور سي تخو بيان لي كولور تو سا ان بو سا سا في سا في مان ابيي باسكو لي سي بون سي بون بيان دي كونتراكتي يا ليا ميم طون ليها هنا واحد لاست لا لي ماليفيك فرانشمون سي بون سا لي في ماليفيك دو بوبي فريمون لا كوموندي يا با دو سوسي سي فريمون توب كوموندي ولاد بالنسبه لنا كيس انا غنخليكم لو ليان في صندوق الوصف وانتم كوموندي راه غادي كيقولوا لي كيسولوني شوفوا كاين دابا واحد كاين واحد كيدير واحد لا غوميز الا خديتي 1200 درهم ديال الحوايج 1200 درهم راه تقدري تكوموديها انت وصغارتك انت واختك انت وامك انت وباك انت اي واحد عندك لا ليبغي 1200 درهم عندك لا ليبغيزون غاتري تحت الدار بالنسبه ولكن راه تقدروا بالنسبه للناس اللي زربانين وبغاو توسيوت الحوايج راه كاين سيستم غابيد يعني تقدري تخلصي معرفتش شحال بالضبط باش كيوصلوك الحوايج دغيا حتى الدار دغيا واللي ما اللي ما زربناش عليهم راه غيتعطلوا تقريبا 15 يوم شهر هذا هو الديلي ديالهم 15 يوم شهر حيت راه كيوصلوا البنات من لاشين ايماجينو معايا من لاشين الكونترول ديال كورونا دابا وداكشي وبالنسبه للناس اللي كاين على حساب كورونا ولا شي حاجه راه كيديروا التعقيم راه كاين واحد لا فيديو ديالهم في لوسيت ديالهم غندخلوا لوسيت ديالهم كاين واحد لا فيديو كيوريكم كيفاش كيعقموا الحوايج بالبلاستيك قبل ما كيديرهم في الكرتونه يعني ما خفت حتى شي حاجه من ستيل زعما شوفوا لا فيديو راه كاين ميم سي اون بون ميم لا فينيسيون دي بلو بالاج ولا تشوف شي دابا راه داروا دابا داروا واحد ان واحد اوتر شوز داروا شيين بروميوم داروا واحد الحاجه سميتها بروميوم يعني نوفل جاما سي كاليتي يعني كاليتي احسن من هذه لا بروميير كاليتي بروميير شوا يا انكور نوتر كاليتي ولا المهم غادي نوريكم دابا هاد الشوميز اللي خديتها بعيني واسعه مش كتعرفوا هما ديال الشوميز كيجيو مع الجين غزالين ولكن انا واقيله اكزاجيريت جي بري لا تاي تري غران ها سي فو اون دي ريان تي دي بوي اه وي مي سا سبورت لارج واعره هاد الشوميز بون سي كوم اون بلوز ها سي كوم اون بلوز اللي كانت جين لكن راه واعره هاد الشوميز خصني نلبسها ليكم مع كير احمر بروشينغ او ما نعرفش فيكم اللي ديها سي هذاك دي مونش لون لونغ وهنا فيها هاد هادو شفتوهم كنوريكم لي ديتاي الله يبارك لكم لي ديتاي شوفوا في هاد الصديفات ديالها هابطه معها حتى لتحت هكا لكن راه غزاله راه كتحمق طويله حتى لتحت بالنسبه حتى للمحجبات الا بغاوها طويله من اللور اكثر من القدام هكا تشوفوني لابسه شينها ها تشوفوني لابسه ياكم هابطه من هذاك واعره الزونه الكاليتي ديالها حتى يديها فيهم هذيك العقده هكا شفتوها كاليتي غابور كاليتي بري نو توب جو ني ريان دير طيب ما عندي ما نقول حيت اصلا في علم ما عندي ما نقول بعدا هاد ميم ميو كو سيتان مارك انا جو تروفي ميو كو زارا اون با دي اون با دي لا مارك اون با دي مي اون ميو كو زارا انا كنشوف زارا وداكشي ما كنلقاش لهم ولا ما نكذبش عليكم فبقيت كنلقى عندهم الستيل ديالي انا كنكبر كي الستيل ديالي كيتبدل ماشي الستيل ديالي
كي صغار يعني السيف ديالي كيولي بعقله شويه. واحد كنمشي لديك زهره وسط ديال البلد كنلقاها بحالها في هذاك الشيء ديال بحال داك الشيء فيها ديال البنيات الصغار ماشي ديالي شي يمشي ديال البنيات الصغار ديال البنيات الكبار ديال العيلات الكبار ديال اجي حتى الويه ديالي راه كنلقى حوايجها تما المره الجايه ان شاء الله نشريها ديال نشري كاين حوايجات ديال الدراري الصغار بغات تكسي وليداتها. Et en plus, le site il s'agrandit toujours, il y a toujours de plus en plus de choses dessus. Tu as dit que tu as un site très grand, d'abord on a dit que c'est un site très connu. Je vais vous dire, بالحجر لي بي ونديرو في الشجر باش يولو عندي الشجر مضويين عرفتو هادو الضويين تعرفو ما طويل هذا رخيص تعرفو هذا جو كخوا سي 40 درهم على ما انا ما اظن 4 اورو ولا 3 اورو 3 دولار ولا 4 دولار انا جايه يما دخلي يما قلت لكم هذا 3 ولا 4 دولار ولا طويل ما عرفتش شحال فيه من المليتر ما نعاودش لكم كديري فيه لي بي وكتعلقي كتزوقي به الشجره وكتولي الشجرة عندك ديما مزوقة وكيبقى ديما شاعل كنكون عارفين ما الضوء ديما نوري لكم هاد شفتو كيكون هكا بحال الشميعة عندي منهم انا عرام كناخذهم باش ان شاء الله نهار سالي الجردة ندير فيها الضوء تولي مضوية فهمتو يبقى هداك الستيل ديال الضوء داكشي بحال النوال وداكشي سلام Salut, les articles.